مرحبا تماشاگرای ما این پروگرام ما نومه ای امر سنویرد ما در نگاه تافز در ما یو قرار گرید ما یو پروگرام براز حیات پیلون ما امر اینون جایش اینون سنویرد عرف این عادت این کلتر این سنیب و مار قصه بکیر ماز اینا یو پروگرام براز و مار ببیو ویر و نسلو نور ببیو ویر ما ایرز بین میامون حجزیات چلیک حجزیات چلیک یو انسان کو وش صحبتو بقدر و بقیمتو امر اضاف وش ویرد ما وازن و حجزیات تجربه خو و نقل ما بکر ماز به واسطه ام پروگرام ما نقل نسلو نو بکر ماش ما ببین ما صحبت بک کرم بکرین مرحبا حجی مرحبا درنگ تافز در ما یو کمبیایش فراش ما اینیز و هوالون ماز و اداره کارون ماز و ما یو پروگرام براز و ان نسل و نوه و حیات ویرین خو ویران نیکیر و پیلون خو ویران نیکیر و وقت بیر ان همه خو ویرا کردش انشالله ما هنا یو حافظه براز هنا یو پرس حجزیا کم حجزیا چرا اومو کنجی دورا و جایشی سنینب حجي زيا لاج حج محمود حج صالح بله ما اسكار وشت بابي مني بيريك ما اسكار ورشتو ومو اتيا مزري مدون دري بسراغ بب اوجد yaşamış bir emiz 1966'da hatta menakil zaten merkez olmuştu. Binguelet. Ez 62 eşi asker 64 terhis biyazım 65 devud ben de 66 menakil kerdi azumiyeti. O Allah Teala kâr nasip 1970'te از کت امنیت گرفت. بله کت امنیت 28 سر خویتی ها امنیتت گرفت tabi çarşı ve mahalle beşsibeti hem mutevere mahalle çarşı da nigera o. بله زمانه دو سر هیچ ذره خرقوال دامنه اوراقشی. اوجرزی ادا با خاصخانه ادا ور ولی قناقی بیه سر بر ولی مدیره کرد. 4-5 حوالی ماتیار تینی بیجرشه. اوجره بیل آخر ادا و عادل لجمانی هم تعالی کرد نصیب همه گرفت دیگه. الله پیرونه قبول کی میسته. بخور مراجعات که ماشی مکو میدنش. ماشاءالله ما اما اوجه خود زیارت خود کرد ما مهینه گرفت خود دوام چیه؟ Peki اسکارت چند بابی است؟ چند پینامه است؟ یعنی سو اسمی اسکارت؟ اسکار اول چند بابی با این ما وجاب که حاجی امین وجاب که رشید حس وجاب ondan sonra محمد علی رحمتی وجاب ها بله انا هم وجاب صالح صادق بدی کی بله که مال عبد الرحمن بابیین وجاب تزانه این وزاره مرکز دی Peki تو وقت دیودی چه گوری کردین حیات سنی ویرتین دوی بله وجاز وقت ماشین که حیوانی و منه انسانیت به شفقت به رحم بگی تربیه به هر چی به بله تزانه خود حیوان کردی و چوینی دفتر یا بینا پاوتینی و تیتی منو و دعای منو ین هنا اوجا و قیدی بیارنین را بله پکی امر خود چه گوری کرد انسان هوالون را پرسا وون حجزیا وون زاف گوری کو به قیمت کردین وون مزیل وراشتین کاره مزیلون وراشتین ان گوری چرا موسی ان گوری قید چطی کردین اوجا رو میایتیا وارز مستم آنف نکاره بیدی جنازه برازیلی نکفچه مفچه چینی به اشرف سلطو مرون اتیاش رحمت ماشي الله مازال في قازمه من بلي خويا ماتيني افور النبي هنا وارين تني خنسات يتير ورشي كاري تشيني بيتيرشي افاطون وجرى كاري var بله كاري قزل باشون قلت ما في مازال وراش ميلاد جا توبلانتي خو راش والله تساكن بكير وما كان تملا ان كاري ان هو بري خدمه بله الله رحمه فيه بستور مد بقانون يبي
ماشی غذا کرد کره آردی پی کامیون ماساله سلاخون ما آرد بله ما جدی گرباشی را کره آردی وقتا یاون بله برای دینه ما حق کامیون دینه و ملیت اومنه کم ام پری گروتی کم نگوته حق عملی و وقت هناب و جرس بیلا خرز ما وش ما اونی این چوه نگوشتر کامیونی که کرون یاون نیکه ما جاز شما ما قالب راش دمره بله و ما خور بیتونه براست بونی که تکره ماهانی که تیا انا چوره سر یه ها ما ایت یابون آرد ها ایت چوره سر ما خدمت قوم عشیره تا کرد ها اینو بدینه ها نیده الله تعالی خیر من ین پیا قبول کرد ما ترى محروم نکرد مثلا ان مزیل وراشتین ها. تکاری وراشتین ها. مردم دفن کردین قاسو زونایش مت یو حق از نگوریتین تو حق از نگوریتین تو اوت حق چیه؟ تخیر کردین سمت چطه مالش یعنی والله نیت چطه والله سميت خيري والله سميت بارونه نشينه والله مسؤول خونده مزيل براش من مشدد براش این دوون زكتيجي اتيا ايتا حطوا وذارش مرد فيندين ما بون معزم قادم بو ميريك مش الرحمة معزم اتيا ومتيرا بيرت قادم ويه بير في مزايتين معزم زيتيا جا يو جنازة بدي إلك أولا مش تلفون تيردي جنازة أستا ما ساكي ماسک اون دستور اومنی الله خیر مارم و محمد والله تایک نیه از ایش کنه سود بود بیه که دسته هیچه تا پی دست خم دفن کرد جنازه تایک نیه هما خیر نیوز ماشاءالله خیر لا کو قربون الله ریسانه من نیخی پرونه نیخی وقت کفشیز چینیه برمه چینه پی قازمه پی وی ما مزیر کنی براشتی پeki hacı en şarmayı per tavs, per momedon, He. per şeygon mavaç. En millet ma vakt verinet. Çıta ve meşguliyet in çıta çıgure والله kirdin. herkes kur hayvan تيردي وتكن يسبديو ناتويتي هنا الله الرحمة شاقون تبا حاج بحري أغو اوجا خود گویز گروتی رون گروتی آردی بیردی رویتی باجی بالاخره اومد دارنی دکونی دارنی دبه اوجا از نصیب یشتیار بار کشش دیاربک Böyle. وش دیاربک ای بینو خود هنا رنج بیری کی Renjberi kirdin. خوش رنج بیری جت رومتی نه خود بله. زرس خو یو هگا رومتی جست مستن دو اگه نیخیری ما تعالی برکه برکت. رزقه بزنه Böyle. Eğer diysen niyetlerse milyarca peri o vakit akı kumerserse haliyeva meva ponskadi o vakit ponskadi o vakit belki 5 milyarın ekir. Böyle. Belki 5 milyar vallahi ekota görev maaş medrese hote hiri pont 25 kuruşu o peri hana bereketli me çuarda kirde zerre me nivi grotiye me hemme çigrot hene خرج خدمت میدی ایرز هن ایر ما گنین Evet. تبا چیل بندش Ems mal zaf, pere zaf, çim veşoni esta. Harom tede est. harom. Tevon dave enira tevon biyo tay. والله والله بتو حرامي بله. حرامي خير بركة ديو ورا بله. Hacı eka zamanek kader kıymet be insano yobinora has kirdin. Menfaat dünya zaf çinib. Yani eka hayat zaf bedeliyor. İnsan yani menfaat dünya biyo zaf. Yani o hayat seninip. Eka senin o seninip. والله حياتي وقت هنا خور التربية بحياة شرف بب إنسانية بب İnsan yo bindi yardım kirdi, yo bomba vraştı, yo dev dinari şey tedir bomba vraştı yani Bele. pereçini, fakiri maniyeftene babi khora maniyeftene yo xata bikar ma vaqti babi ma fetala ma ges vermerin ma tevermonen Bele. huma tale erdo terum boşumazın hoş aşkı çohunni bunimo bun pere bun pere o peris وزن ومال الدنيا مال تو وإبمه وزن وبنجاسة عربي مه وأباردمان مه ولا مثلا نارو وار وردش مال ملك الله Bele. يو وار مال ملك نبرم او وقت شا اكا شا ولا اكا تبا او وقت جيك يو هنا مردمك بني ياشري بومني ما هنا وارد باي بندير كي ما هنا ومن بيسار ما نيخ قصي كي دينينا انا اير ترسل اختيار بن جيش بن قش هوجا وهو خل زي خو قصي كون
خود تلفن را قصه کرد خود نزنه تلویزیون را قصه کرد تلویزیون را بود تلفن را بود نبود عالمه هنوات ما بشه ولی وقت مثلا وقت یو پیلک یو قسیک بواتن همه گردین همه سروندتین اکا یو مسلک ویجینا قج زوبی وون پیل زوبی وون قج پیلون ضاف نه حسابنین یعنی وقت سنین وقت یو پیلک چیک بواتن انسان سکردی انا والله یو پیل یو قصه بود هر کس کرده خوب واش و فنو کس هنوات یا عالم جک وعظ بده نصحت بکرده وجه ملت کرده خوب واش اون دا سر ما وجه رومینه او من متروات مالله هنوات اوشین ایروات اوشین ایروات ما پی هنا او حدیث ما کن هنا پی فیک ما یو بینوات مالله هنا ان وعظ دا ان قصه بیره اکا همه چی شکر پیرزاف نعمت همه زاف کم خور بخبت وقت چن بیایی شب چن وقت بیایش ایسون ویشونب وقت طبعا چنیب ای والله حیات شمای وقتی اکی وقت سنین بیانش هیچ چن بیایش سر هیچ مال ملک سر نعمت سر والله بالله ذاك الدواء ميزتين وهم نخور نشته أبونا مورف رحمة الله ورف إفيرنو نون أودني سوني خدمات يردي والله بالله تلاقي أكير تبرج صلواتي الله ما أوجا الداودي كوتي وسار وبلا دستين زركي مال هنا جابست تيفا نون أودني جه تزنه چی دین حیوانیین یه ترسون نه مسافر استون نه آوکا نه نونه کو عف برسن از مامه کتین کچو و پیسی خود ما بین که ذره توالی خیر تر خیر نبینم ان پروگرام ما انسان بوندرکن سیرکن سبارا بیار نسلو نویین نویو قرنکیین نوی قجین بین پیل قصه تو پین چطاو نه ولی قصه چیک بون یک شما جد ما همه پینه پروگرام خواهن ساری شما سه حربت کنه شما خیر و می ساری شما سه زوبیو ارمنه که مشکایتی که میچینه باش انا بها بي الله تعالى الشراوة إذا خلوهم جانا بنرجع شكر لك أنا يزني أنا زيادة صار شكر رحمه هو الله تعالى أهلي مود يسلموا بيرون بيرشون بيرجعني نكير يسير يطاف نكير يوبين ديس نكير ندورت تزنه بيدس مش بين مش نكير سو نفس كلمة شايت نصيب ما بكير بريم آمين ما يسلم هما خربنا هنا نيا خربنا أكرر وانا الدنيا خربية وانا ولا الدنيا ما يسون خربنا دنيا الله بوش خورا تش وشار وشنا ما همه تدي ولين كيني ما خربنا ولا أنا نطير برنامج ما إتاد قديا نومي برنامج ما عمر سني فيرت ما ومي بي ميمون حجزية تليك وما إراز رازي بيرخو ماركا ما كي ميمون خو وما بيغمبر إلى رازي وما شفاء بجر خاطر شما